بسم اللہ الرحمن الرحیم۔ لائک کریں، ہمارے چینل کو سبسکرائب کر بیل آئیکن ضرور پریس کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تساں نا میزبان محمد شباب قادری، تساں تکی رہے اپنا سوہنا یوٹیوب چینل، اپنا پیارا یوٹیوب چینل، اپنا فیملی یوٹیوب چینل شباب قادری آفیشل ولاگ۔ ناظرین کرام، تساں سامنے تکی رہے ہو کہ شاہیگان ہانڈی ریسٹورنٹ ہے جی، تے چاہ شاہ پیتی ہے جی۔ اس وقت اتھا ہوئی گئے 9، تے میں اتھے کم سی گیا ساں ویڈیو نے حوالے نال، تے او ویڈیو اک بندے کی بھیجی ہے۔ تے یو کے ٹو پی کے ساڑا اک چینل ہے، اتھا اک ویڈیو اساں سینڈ کیتی ہے۔ پار تساں تکی سکنے رحمان میڈیکل سٹور ہے۔ اس تو بعد تساں تکی سکنے ہو جی کہ سردی وی اتھا کافی ہے۔ اے جڑا سٹور ہے جی، سمانی سٹور ہے جی۔ سمانی سٹور نے باہر میں کھلتے ہاں۔ تے اتھے اک بزرگ ہے، بزرگ مفلی بیچنا جی۔ ایرا 10 بجے نا ٹائم ہے، بزرگ تے مفلی بیچی رہے۔ تے تکو روزی کمانی کتنی مشکل گل ہے اس سیاں وچ۔ کتنے ساڑے ویر بھائی جڑے اپنے بسترے ستے ہوسن آرامے نال، ہیٹر لائی تے، ہیٹر لائی تے جناب لیٹے ہوسن، آرام کری رہے ہوسن۔ تے اے بزرگ جناب عالی، تساں تکی سکنے ہو۔ ماشاءاللہ جی، اس ٹائم ہی نا اپنا روزی نا ٹھیا لایا۔ تے میں چلو تساں کی تھوڑا جہا وزٹ کرائی اوڑاں زمان چوک نا۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ، خیریت ہے؟ سناؤ، اے اس سردی وچ تساں ریڑھی شیڑھی لائی، کم شم ٹھیک ہے؟ اس کو گزارا چلنا جی، کیا کریے استاد جی، مجبوری ہے کر رہی۔ اچھا، کیڑی جگہ نے تساں؟ گھر ساڑے ہجیرہ۔ ہجیرہ۔ تے رہائش اسی اتھے رکھی ہے نے؟ نہیں، میں آپ ہی رکھی نہیں، باقی بچے پیچھے رہنے۔ ٹھیک، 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 بچے اتھے ہی ہے۔ ہاں، بچے چھوٹے چھوٹے پڑھنے آ جا۔ تے صبح کتنے بجے اچھنے ہو اتھے؟ میں 9، 8:30، 9 بجے اٹھا۔ صبح؟ جی ہاں۔ تے راتی کتنے بجے جانے ہو گھر؟ 10، 11 بجے۔ 10، 11 بجے واپس جانے گھر جی۔ تے باقی اے دسو، تساں پہلے کیا کوئی کاروبار کرنے رہے ہو؟ میں مستری نا کم کرنا۔ مستریاں نا کم؟ جی ہاں۔ او کیاں چھوڑیا نا، کیا نہیں ہونا کم؟ اے؟ اک اکھی نظر نہیں ہے۔ نظر کونی۔ اوہو۔ تے نہیں، کوئی اس نے بارے کوئی حل کڈو نا۔ دو دفعہ آپریشن کرایا۔ نہیں گل بنتی۔ کیڑی جگہ آپریشن کرایا نے؟ پنڈی تھی شفا وچ۔ پہلے کرایا سا مندر، تو بعد کرایا پنڈی شفا وچ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ پنڈی شفا ہسپتال ہے جو، ٹھیک ہے۔ باقی تکنے آلے بھینا بھراں کیا پیغام دینا چاہنے ہو؟ تکنے آلے بھینا بھراں کیا پیغام دینا چاہنے ہو؟ کوئی بھی نہیں۔ نویں سال نا؟ نہیں، اج نواں سال لگا نا۔ ہاں، نواں سال کیا دیا، بس فون تے گل کیتی، مبارکباد دے چھوڑی۔ مبارکباد جی۔ تساں سارے ویراں، بھائیاں، بھیناں جتنے وی ساڑی فیملی چینل وچ تساں ایڈ ہو، تساں واسطے انہاں بزرگاں مبارکباد پیش کیتی ہے جی۔ انکل جی، بڑی مہربانی تے بہت شکریہ، اللہ تعالیٰ تساں لمبی زندگی دین۔ تے ٹھیک ہے جی، ٹھیک ہے ناظرین کرام، اے سا ہمارا شارٹ جیا کلپ۔ تے انشاءاللہ آہستہ آہستہ تساں کی وزٹ کرانے رہساں۔ تے تکیا کہ بزرگاں اساں انٹرویو کیتا، تے ہن میں موجود ہاں جی زمان چوک، تحصیل ہیڈ کوارٹر، اتھے چکن کاٹیج ہے، تے مچھی شچھی فرائی لبنی ہے۔ او پار سامنے تساں تکی سرکاری ہے، تحصیل ہیڈ کوارٹر ہسپتال ہے۔ تے اس تو بعد او پار سامنے ہوٹل ہے جی۔ اس تو بعد اساں جلنے ہاں جی اندر۔ اے انہاں بچیاں واسطے کھیلنے نا جڑا سسٹم بنایا جی، پلے، بچے اچھے اتھے اچھن جی کھیلن۔ تے اس تو بعد بہت اچھا، میں خود وی اتھا کم کری گیا جی، بڑی اچھی صفائی ہے جی ماشاءاللہ، بہت ہی اچھا کلیننگ، سوہنا، بہت اچھا بنایا۔ ٹھیک ہے سارے، الحمدللہ۔ تکی سکنے جی۔ میں خود وی اتھے تقریباً 2، 3 مہینے کم کیتا جی، بہت اچھا صفائی نے لحاظ نال خوبصورت چکن کاٹیج۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ویڈیو بنا سکتے ہیں آپ کے اس ریسٹورنٹ؟ اچھا۔ ویسے ناظرین کو یوٹیوب چینل پہ، یہ ہمارا یوٹیوب چینل ہے، تو اس حوالے سے ہم بنا رہے ہیں تاکہ اپنے ہاں جی، ناظرین، تساں تکیا کہ ماشاءاللہ، میں خود اتھے ڈیوٹی کیتی ہے۔ انہاں رکھیا جی مینیوز، پیزے نے حوالے نال انہاں ڈیل ہی ہے۔ اچھا، یہ بتائیں کہ یہاں پہ آپ یہ کس قسم کا برگر بناتے ہیں اور اس کے علاوہ آپ کیا کیا اور بناتے ہیں؟ جی، ہمارے پاس برگر بہت قسم کے ہیں۔ جی، آپ مینیوز پہ پڑھ کے ہمیں سنا دینا، تاکہ جتنے بھی ہمارے ناظرین دیکھیں گے، آسانی سے آپ کے یہاں پہ۔ ٹھیک ہے، ہمارا اسپیشل برگر جو ہے نا، وہ یہ ہے، پیری پیری برگر۔ اچھا۔ ٹھیک ہے، اس کے بعد ہمارے پاس اسپیشل باربیکیو ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور جو پہلا برگر، اس کی پرائس کیا ہے؟ جی، اس کی پہلے کی پرائس یہ ہے، 400 کی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اگر میل کریں گے تو 550 کا ہوگا۔ ٹھیک ہے، میل کریں گے۔ جی۔ ٹھیک ہو گیا۔ تو دوسرا ہمارا اسپائسی باربیکیو ہے۔ اچھا۔ ٹھیک ہے، اس کی پرائس 390 ہے۔ ٹھیک ہے۔ صحیح ہے۔ اگر میل کریں گے تو 530 کی ہے۔ ٹھیک ہو گیا۔ یہ ناظرین، آپ نے دیکھا جی کہ یہ سارا انہوں نے مینیو چیک کروایا جی۔ باقی کاروبار کیسے جا رہا ہے آپ کا؟ کاروبار ٹھیک ہے، ابھی کورونا کی وجہ سے تھوڑا متاثر ہوا ہے۔ اچھا۔ یہی ہے کہ آپ آئیں یہاں پہ، چکن کاٹیج چیک ٹرائی کریں۔ ٹھیک۔ اچھا ہے یہاں پہ۔ ماشاءاللہ۔ جو بھی ملے گا آپ کو، اچھی چیزیں ملیں گی۔ ٹھیک ہے جی، بہت مہربانی صاحب، بہت شکریہ۔ تھینک یو، تھینک یو۔ جی ناظرین کرام، آپ نے دیکھا جی کہ چکن کاٹیج میں ابھی ابھی میں آیا ہوں، میں نے سوچا آج اس کا وزٹ کروں اور آپ کو بھی دکھاؤں۔ بہت ہی اچھا، صفائی کے لحاظ سے بہت بہترین۔ ٹھیک ہے ناظرین کرام، انشاءاللہ عزیز، نویں ویڈیو سے انشاءاللہ ملساں۔ ٹھیک ہے۔